الرحمن الرحیم۔ ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آ ونڄے۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ سارے مومن عبادت وچ شامل ہو، اچی آواز نال صلوات پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک وچ ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ میرے بھائیاں دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ بانیان دے جتنے لڳدے دنیا توں چلے ڳئے، مالک درجات بلند فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ اے لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ تہاݙیاں نسلاں چ ایویں جاری رکھے۔ ہک صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ اس مقام تے نہ میں پہلی دفعہ آیاں تے زندگی تے نہ آخری دفعہ آیاں۔ نہ تساں میکوں پہلی دفعہ پئے سݨدے ہو۔ تو میں، اے بابا تھوڑا توں سائیڈ تے بیٹھ، میرے پتر ایݙے آ، ایݙے آ، چل۔ میں اگر پہلی دفعہ اس نگری چ آیا ہوندم، جیڑھی تساں صلوات پڑھی ہے، شاید میں مطمئن تھی ونڄاں بھئی دھرتی تے اتنی عطا ہے۔ میں ڄاݨداں بھئی تہاݙی دھرتی تے ہک وکھرا جیہاں سائیاں دا کرم ہے، تے ہمیشہ شالا اے کرم ہی رہ ونڄے۔ ہکا صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں اللہ تہاݙی دھرتی تے کرم کیتا ہویا ہے۔ بابا مختار حسین شاہ دے جو نیک حاجات ہن، دلاں دے راز 14 ڄاݨدن۔ شام آلی بی بی انشاءاللہ پورے کریسی، انشاءاللہ۔ حیدر کوں تکلیف ہے اکھیں دی، تے مولا انہاں کوں نظر ولا واپس کرے۔ میں، بہت خوبصورت مجلس پڑھ کے ڳئے، میرے بھائی ہن، فرخ شاہ، میرا ماݨ ہن، میرا بازو ہن، میرا فخر ہن اور سید ہن اور ہمیشہ خون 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 ہوندے۔ تو مولا انہاں دی زندگی کرے ہمیشہ، مولا انہاں دی حفاظت فرماوے۔ میں کوئی لمبا فضائل شضائل نہیں کرنا، بس میں دو ڳلاں، ہک لازمی پیغام ہے بابا جی، میں او پہنچاوݨا چاہنا تے اس دے بعد میں مصائب پڑھساں۔ جیڑھا بندہ دو بندیاں نال میکوں ذاتی محبت نال، دو بندیاں نال میکوں اپݨی، میں اپݨی ڳل پیا کرداں۔ اے دو بندے بھاندن، باقی میکوں کوئی نہیں بھاندا۔ ہک حسین دا عزادار بھاندے، تے ٻیا میکوں او بندہ بھاندے جیڑھا غریباں نال محبت کرے۔ باقی کوئی سردار ہے، کوئی نواب ہے، کوئی وݙا بندہ ہے، میݙے واسطے او چھڑی لعنت ہے تے او لعنت دا حقدار ہے۔ کھلے ایمان بولو، نعرہ حیدری۔ زندگیاں ہوون قبلہ، زندگیاں ہوون۔ میں صبح سحری ٹائم اٹھاں تے موبائل ہی اڄ کل بڑی مجبوری تھی ڳئی ہے نا۔ ہاں، بندہ نہ چاہندا ہوئے موبائل ہک دفعہ چیندا ضرور ہے۔ ہاں، میں موبائل چاتے تے ساݙے ہک نا پاکستان دے وچ لاہور دے ہن، مومن ماتمی ہے، بڑا اچھا ولاگر ہے رجب بٹ۔ انہاں ہک ڳل کیتی ہے، باقی انہاں دے کسے نال میرا کوئی تعلق نہیں۔ انہاں ہک ڳل کیتی ہے بھئی کجھ لوگ ایسے ہن جیڑھے پریشان ہن ڈائیلاسس دی وجہ توں، اے جنہاں دے گردے کم چھوڑ ڳئے تے انہاں دی وجہ توں او پریشان ہن تے اساں نا کوئی ہک ایسا ادارہ بݨاوݨا چاہندے ہیں جیندے اچ غریباں دی مدد تھیوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے میں اوکوں آکھݨا چاہنا بھئی توں ادارہ بݨا تے پوری قوم ہی تیرے نال ہے۔ ٹھیک ہے جی، جیڑھا کوئی نیک کم کردے، اچھا کم کردے، مرتضیٰ عاشق اوندے نال ہے۔ جیڑھا کہیں غریب دی مدد کریندے، او بالکل میکوں ادھی رات ویلے وی سݙیسی تے میں آوݨ کوں تیار ہوساں۔ مولا سکھ ݙیوے میرے بادشاہ۔ اس دنیا تے ہر چیز فنا ہے، ہر چیز۔ قرآن گھناں میں سر تے رکھاں۔ اساں سمجھیندے ہیں جیکوں دفن کراں ایں مرنے، اساں مرنے ہی کوئی نہیں۔ ہر چیز فنا ہے، ہر چیز اتھے ہی رہ ونڄݨی ہے، کوئی چیز نال نہیں گھن ڳئے۔ جنہاں واسطے توں تے میں جمع ودے کردے ہیں، انہاں ہک مہینے بعد ساݙی قبر تے آوݨا چھوڑ ݙیوݨے۔ اگر کجھ کر سڳدیں تاں غریباں دی مدد کر۔ ماہ رمضان روزہ رکھی ٻیٹھیں تے سود کھادی ٻیٹھیں، کیا فائدہ تیکوں روزہ ݙیسی؟ حق ادا کر ݙتی بابا جی، حق ادا کر ݙتی۔ زبان سے پہلے یہ دل بولا، علی مولا۔ علی مولا۔ زمیں بولی، فلک بولا۔ علی مولا، علی مولا۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ ٻئے دا مال مار کے حج تے ویندا پئیں جی، کوئی قبول کوئی نہیں وی۔ کوئی فتویٰ لیندے تاں ہݨے لاوے تے میرے سامݨے لاوے۔ ذات دا سید ہاں، 21 دفعہ دا دوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں، روضے نال کھڑاں۔ اگر جھوٹ ٻولاں، اللہ روضہ قبول نہ کرے۔ اے قبر حسین تے میں سید دا ہتھ ہی۔ بابا جی، میں آہدا رہنا، 500 مربعے دا مالک ہے، ہزاراں اوندے نوکر ہن، 500 بوری گندم دی اس گودام وچ پئی ہے، 500 بوری گندم دی اس گودام وچ پئی ہے، 1000 بوری گھر رکھی ٻیٹھے، تے نال آلی دیوار دے گوانڈھی بکھا ستا پئے، اوندے تے وی لعنت ہے، اوندے رزق تے وی لعنت ہے۔ بخت کہیں دی ملکیت نہیں، متاں کوئی کہیں ماݨ اچ ودا ہووے۔ تہاݙی دعا اچ۔ بخت ملکیت نہیں، بخت امتحان ہے۔ کہیں کوں ݙے کے ازمیندے، کہیں کنوں گھن کے ازمیندے۔ کہیں کوں زیادہ ݙیندے، کہیں کوں تھوڑا ݙیندے۔ بادشاہ، ساݙا ملکیت تے ماݨ کریندے، بندے کوئی عبادتاں تے وی ماݨ کریندے۔ ہاں، بے شک۔ مالک زندگی کرے۔ میں زندگی پہلے تاں مومن ایسا کر نہیں سڳدا، کدی وی مومن ایسا نہیں کر سڳدا۔ کوئی ناں دا مومن ہووے تاں میں نہیں ڄاݨدا۔ جیڑھا مومن ہے نا، جو سچا، سچا، سچا مومن ہے، جیں دلوں منے نا، او ایسا نہیں کر سڳدا۔ جیڑھا مومن ہے، اے دو ڳلاں کدی وی نہیں کر سڳدا۔ اگر کوئی کردے تاں میں سید دی ڳل ذہن وچ رکھیں، زندگی چ میرا سارا فضائل ختم۔ اس دے بعد میں فضائل کوئی نہیں کرنا۔ انہاں دو ڳلاں تے میں اینڈ کردا پیاں۔ زندگی چ میں سید دیاں دو ڳلاں ذہن چ رکھیں، قبر ڄاݨے، علی ڄاݨے۔ زندگی چ دو ڳلاں دا خیال رکھیں، زندگی چ کسے دا حق ہی نہ کھاویں تے مولا علی نال دشمنی نہ کریں۔ اگر کسے دا حق کھادا ہی، نہ تیکوں اللہ چھوڑنے، نہ تیکوں محمد چھوڑنے، نہ تیکوں مولا علی چھوڑنے، جتنے تک او جیندا حق کھادا ہی او معاف نہ کرے تاں۔ جے مولا علی نال دشمنی کیتی ہئی، درجات بلند ہوون حاجی ناصر عباس دے۔ انہاں دی زندگی چ انہاں دا جملہ بابا جی میکوں بڑا پسند ہئی۔ ویر ہن تے بعد میں منبر تے پڑھنا شروع کیتا۔ او پڑھدے رہندے ہن، جھوک فنا دی ہک ݙینہہ مر ونڄݨے۔ جنہاں واسطے توں تے میں جمع ودے کردے ہیں، ایہے رشتے دار سوہݨا جیہاں کفن پویسن، چارپائی تے سمیسن، پہلے تاں کوشش کریسن اپݨے گھر دی چارپائی استعمال نہ کریسن، مسجد اچوں چاسن۔ توجہ ہے جی؟ چارپائی تے سمیسن، قبرستان گھن آسن، قبر دیاں چار دیواراں ہوسن، اے قبر اچ سمیسن۔ جنہاں دے کپڑے تے مٹی لڳ پووے تے توں ساری ݙینہہ پریشان ودا رہنا ویں جو میݙے جیندے میݙی اولاد دے کپڑے تے مٹی کیوں لڳی ہے؟ ایہے رشتہ دار ثواب سمجھ کے تیݙی قبر تے مݨاں دے مݨ مٹی سٹیسن۔ توں رشتہ داراں کوں سݙیندا رہسیں تے انہاں تیݙا رشتہ دار بݨنا ہی کوئی نہیں۔ رشتہ دار چلے ویسن یا وت قبر اچ کرسی علی دی لڳسی، علی نال دشمنی اتنی کریں جتنی قبر اچ برداشت کر سڳیں۔ مہربانی۔ بے شک، بے شک۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ اے نگری قیامت تک آباد ہووے۔ اس نگری تے کݙہیں زوال نہ آوے۔ بس اتنا میں پڑھݨا ہئی، بس میں ہک پیغام ہئی جیڑھا میں تہاݙے تک پہنچاوݨا ہئی۔ ہک صلوات پڑھو سارے مومن، سبحان اللہ۔ جی۔ 11 مئی انشاءاللہ حاضری ہوسی، لکھی ہوئی ہے جی انشاءاللہ۔ آؤ سائیں۔ 13 شوال انشاءاللہ سکھیلوی حاضری ہوسی۔ 13 صفر خان پور۔ 13 صفر ہی ہوسی۔ 13 صفر خان پور۔ جی بابا۔ اچھا بابا، نوکر۔ ٹھیک ہو؟ گھر خیر ہے؟ اجازت ہے جی؟ بسم اللہ۔ بابا، 13 صفر ساجد حسین۔ 13 صفر انشاءاللہ پڑھسوں۔ بہت میرا عزتاں والا ویر۔ بھئی علی رضا کھوکھر صاحب ممبر تے تشریف گھن آئن۔ صرف ذات دا فرق ہے، ہور کوئی فرق نہیں۔ کجھ لوگاں نال سانگے بݨدن مجلس حسین اچ، کنہاں نال بݨدن دیریاں تے، تے انہاں نال ساݙا سانگا اور بھرپی بݨی ہے کربلا اچ۔ حسین دی نگری اچ صرف ذات دا فرق ہے اور کوئی فرق نہیں۔ مولا ہمیشہ سلامت رکھنے۔ تیرا میرا ستواں امام موسیٰ کاظم نانے دی قبر تے قرآن ٻیٹھا پڑھدا ہئی۔ مسلماناں کے زیور پوائے۔ کیڑھے کیڑھے زیور؟ ہتھیں ہتھ کڑیاں، پیریں ٻیڑیاں، ڳل اچ طوق۔ لکھاں قیدی اپݨی زندگی ݙٹھے اس نے، ہتھ کڑیاں نال ہتھ پابند، ٻیڑیاں نال پیر پابند۔ اللہ کݙہیں نہ ݙکھاوی اے طوق۔ جی ہاں، نانے دے روضے تے ٻیٹھے۔ اللہ کݙہیں نہ ݙکھاوی اے طوق، ہک لوہے دا ٹکڑا ہوندے جیڑھا قیدی دے جگر تے آ ویندے، جیندے نال قیدی ساہ ٻہوں اوکھا گھندے۔ مکمل زیور پا کے نانے دی قبر توں ݙیکھ کے آہدے، نانا، میݙے ہتھ پابند تھی ڳئن۔ اللہ دی پاک کلام کوں کہیں محفوظ جگہ تے رکھا۔ نانا، میں ٹریا وینداں، میݙیاں دھیاں دی پارت ہووی۔ اتنا چاہندا، اتنا میں آپ چاہندا، بس ہک آنسو چاہیدا ہوندے میں۔ میں نوکر والا۔ میں ٹریا وینداں، میݙیاں دھیاں دی پارت۔ ہک مسلمان ہس کے آہدے، پتراں دیاں پارتاں ݙیویں ہا، دھیاں دی کیوں ݙتی ہئی؟ سید آہدے، تہاکوں نہیں پتہ، شریفاں کوں پتراں نالوں دھیاں ڈھیر۔ میکوں تہاݙی لڑھدی ہنج دی قسم، انہاں ماتمیاں دے ہتھ دی قسم، عباس دے علم دی قسم، 14 سال دے قیدی دی قید دی قسم۔ کرو آ سوال سیدزادہ، قسماں ڈھیر چائنی، لفظ نہیں وی پڑھا۔ بابا جی، اتنیاں قسماں چا کے آہدا پیاں۔ ہاں، بے شک، بے شک، 32 سال، 14 سال کھڑ کے گزاری اس نا۔ راہ ڈھیر ویندن، اتنیاں قسماں چا کے آہدا پیاں۔ بھائی جانی میری گواہی ݙیسن، راہ ڈھیر ویندے ہن۔ انہاں ڄاݨ کے میرے امام کوں اس ڳلی چ گزارے، جیڑھی ڳلی چ میرے امام دا گھر ہئی۔ اتنی ہائے سݨنا ہم جتنی ہائے کیتی ہئی، علی دی دھی راضی ہو ڳئی۔ نوکر بابا، نوکر، نوکر۔ سید آہدے مسلمانو، رک ونڄو۔ جا تاں میکوں انہوں گھن کے آؤ نا۔ اگر میکوں گھن کے آ ڳئے ہو، میریاں دھیاں ڈھیر ہن، لیکن جیڑھیاں میریاں ݙو چھوٹیاں دھیاں ہن نا، جݙاں میں نانے کوں ملݨ ونڄاں، میریاں دھیاں میکوں دروازے تک چھوڑݨ آندیاں۔ جتنے تک میں ولاں نہیں، میریاں دھیاں دروازے دے نال ٻیٹھیاں رہندیاں۔ اتنی مہلت ݙیو، میں دھیاں کوں ݙسائی آواں، انتظار مکا چھوڑائے، پیو بغداد ٹرا ویندے نے۔ سوہݨی، سوہݨی، سوہݨی ہائے کیتی علی دی دھی۔ جوانی، جوانی۔ اے آہدن کوئی ضامن؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، میݙا کوئی ضامن ہووے ہا، تساں میکوں بے جرم کڑیاں پواوا۔ ہک مسلمان نہیں، بزرگ ذاکر پڑھدے ہن، یہودی ہے، دوڑدا آندے، ایندا کوئی ضامن نہیں، ایندا میں ضامن ہاں۔ ہک ونڄݨ ݙیو۔ میکوں مسلمانو ہکی ڳل دا جواب ݙیو، تہاݙے نال وعدہ کیتے میں ول آساں۔ مسلمان آہدن، آہدا تے ول آساں۔ آہدے وعدہ کیتی کھڑے ول آسی۔ میں مسلمان نہیں، ہے سامݨے والی دکان میری، ایندی جتی دا صدقہ میری دکان لٹ گھنے۔ مسلمان آہدن، توں مسلمان نہیں تے ضمانت کیوں چینے؟ اچی ہائے کرائے جیڑھے دھیاں آلیو۔ آہدے میری مجبوری ہے، ایں غریب تے میری ہک دی وار ہے، میکوں اپݨیاں دھیاں ݙسائے جو ایں غریب دیاں 18 دھیاں ہن۔ جیندا کلمہ پڑھدے ہو، میکوں محمد دی قسم ہے، اڄ دی تک میں ایندی ہک دھی دی اچی آواز کݙاہیں نہیں سݨی۔ جوانی، جوانی ہوئی، جوانی ہوئی۔ ونڄݨ ݙیو، میں ضامن، ونڄݨ ݙیو۔ بھلا ہووے سید، بھلا ہووے۔ جݙاں ٹر آن تے آزاد ہئی، جݙاں ولن تاں پابند ہئی۔ ہر دھی دے اپݨے ویݨ، کوئی آہدی کئیں پوائے نی، کوئی آہدی کن گھدی ویندے نی، کوئی آہدی کݙاں ولسیں۔ سید چپ کر کے ساریاں دھیاں دے ویݨ سݨدا کھڑے تے آہدا کھڑے، اچا نہ روو، اچا نہ روو۔ دھیمے دھیمے لہجے نال آہدے، قاسم دی ماں، میکوں ذرا قاسم ملا۔ بی بی پتر کوں پینگھے چا آئی۔ رضا دا بابا پتر دا منہ چم کے آہدا کھڑے، جݙاں میݙو آوے ایکوں روکیں نہیں۔ جݙاں میݙو آوے ایکوں روکیں نہیں۔ پر ٹھیک ہے بابا جی، ٹھیک ہے، میں تھوڑا قریب تھی ونڄاں۔ جݙاں میݙو آوے ایکوں روکیں نہیں۔ درجات بلند ہوون۔ بابے صابر حسین شاہ بیہل والے دے۔ اے انہاں دیاں سطریں، او پڑھدے رہندے ہن، پیو ٹر ڳیا، پینگھے آلا جوانی چڑھ پئے تے پیو اڄݨ قیداں کھڑا نبھیندا۔ جوانی ہوئی، جوانی ہوئی، جوانی ہوئی، جوانی ہوئی۔ امام او ہوندے جیڑھا آوݨ والا وقت، آوݨ والی ڳل، آوݨ والے حالات توں واقف۔ اگر شوکت بھائی اعلان نہ کریندا میں نہ پڑھاں، بس میں سر تے پہلے آکھے میں دعا منگاوݨی ہے، لیکن تیں اعلان کیتے۔ جتنے بزرگ، امام او ہوندے جیڑھا آوݨ والا وقت، آوݨ والی ڳل، آوݨ والے حالات توں واقف ہووے۔ 14 سال دے عرصے دے وچ ویرون کسے دی انتظار نہیں سی کیتی۔ کسے دی۔ 14 سال دے عرصے چ پہلی دفعہ ایویں ڳلی توں کھڑا ݙیہدے، سامݨے ہک بندہ پیا گزردا ہئی۔ سید ہکل ماری، ایوب! سݙیا، میݙا امام کدی وی نہ سݙیا۔ سݙا کیوں ہیس؟ 14 سال دے بعد سݙا کیوں ہیس؟ اے ایوب ہے کون؟ اے ستویں امام دا غلام ہئی۔ مولا انہاں کوں آزاد کیتا۔ مولا کجھ درہم ݙتے۔ مولا دعا کیتی۔ مولا فرمایا، توں وݙا تاجر بݨسیں۔ اے وݙا تاجر بݨ ڳیا۔ کتنے ملک ہن جنہیں دے مقروض ہن۔ اے مدینے ستویں امام کوں ملݨ واسطے ڳیا۔ ایکوں مدینے اچ پتہ چلا جو میݙے امام کوں قید کر گھدے نے۔ ملاقات امام دی کسے نال وی نہن کرویندے۔ اس بابا جی حکومت دے نال ہک مطالبہ کیتا بھئی میرے کنوں دولت اتنی ہے، سنبھالی نہیں ویندی، میݙی منت ہے، میں زندان دے وچ ونڄ کے قیدیاں کوں کھاݨا کھویساں۔ کھاݨا بہانہ ہئی، ڳلیندا ودا ہئی، متاں کتھائیں لبھدا ہووے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، توڑ تک، توڑ تک، توڑ تک عزاداراں دا گریہ ہو ڳیا علی دی دھی دا۔ اے ہݨ بس تانگاں لہا کے، بس پریشان تھی کے، بس اے مکا چھوڑی، آس مکا چھوڑی۔ بھئی ہݨ میکوں امام نہیں لبھدا۔ سید ہکل ماری، ایوب! ایوب قدم روکن۔ ایوب آسے پاسے ݙٹھے۔ کون ہے میکوں سݙݨ؟ سید آہدے، ایوب، سامݨے آلے زندان چ ݙیکھ، قیدیاں کوں کھاݨا کھویندے، متاں سمجھیں قیدی ہے، کوئی چیز منگدا ہوسی، منگدا نہ، والا کجھ ݙے چھوڑاں۔ سوہݨی، سوہݨی ہائے کیتی، وکھری عطا ہے تیری دھرتی تے بھیݨ تے بھرا دی۔ اے ایویں سلاخاں دے کول آ کھڑے، بابا جی، میں اپݨے آنسو وی چاہنداں تہاݙے نال نا۔ ایویں سلاخاں دے نال آ کھڑے۔ اے ہݨ سوچیندا کھڑے، بھئی ایں میکوں نہ سݙے، میں کیا سݙاں؟ کوئی بندے کہیں کوں ناں نال سݙے نا۔ اچانک بندے نہیں آہدے، میں تیرے ناں توں واقف نہیں۔ اے ہݨ سوچیندا کھڑے ویرݨ، بھئی ایں میکوں نہ سݙے، میں اینکوں کیا سݙاں؟ سید ٹھڈا ساہ بھر کے آہدے، سوچ نہیں، اونویں سݙ جیویں لوگ سݙیندن۔ اللہ، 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 اللہ راضی۔ آہدے، میکوں نہیں پتہ تہاکوں لوگ کیا سݙیندن۔ سید آہدے، لوگ میکوں قیدی سݙیندن۔ آہدے، دشمن قیدی سݙیندے ہوسن، میں تاں شریفاں دا نوکر ہاں۔ کیندا نوکر ہیں؟ مدینے والے سید ڄاݨدے۔ سید آہدے، جیویں میں ڄاݨدا، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدے، ویسے میں پوری سادات دا نوکر ہاں، لیکن میں ستویں امام دا غلام ہاں۔ انہاں میکوں آزاد کیتا، انہاں میکوں کجھ درہم ݙتے۔ میں درہم گھن کے ٹرݨ لڳم، میں مڑ کے ݙٹھے، میرا امام روندا ٻیٹھے۔ میں قدماں تے ہتھ رکھ کے، ہتھ ٻنھ کے آکھے، مولا جے بھیڄو نہیں، بھیڄیندے ہو تاں روو نہیں۔ سید آہدے، رناں تاں بخت وݙے لڳسن یا۔ بختاں اچ بندے ڳالھاں بھل ویندن۔ تاجر وݙا بݨسیں، لیکن ہک ڳالھ ذہن اچ رکھیں، ہر قیدی جرم نال قید نہیں ہوندا۔ کوئی قیدی بے جرم قید ہوندی۔ اگر زندگی چ کوئی اوکھی دعا منگاوݨی ہووی، زندگی چ کوئی جیڑھی دعا کݙہیں پوری نہ تھیندی ہووی، میرے بعد اگر زندگی چ کوئی اوکھی دعا منگاوݨی ہووی تاں کہیں بے جرم قیدی کنوں دعا منگاویں۔ آہدے، توں میکوں بے جرم قیدی نظردیں؟ میرے کنوں دولت اتنی ہے، سنبھالی نہیں ویندی، میں تیرے زیور لویساں۔ میں ہݨ تھک پیاں، ہکا دعا منگ، میکوں ستواں امام موسیٰ کاظم مل پووے۔ سید آہدے، لہین نہ لہین، تیکوں ہݨے مل پوسی، بھلا ہوئی ہویا۔ اے حق ہئی، اے ایویں حق ہئی جیویں تیری ریاست ہے، جیویں ہک ٻئے کوں ویݨ کر کے روندے ہو، ڳل لا کے روندے ہو۔ بھائی جان، ناراض نہیں ہووݨا، میں تہاݙی وجہ توں سارا مصائب پڑھے۔ اے ہتھ ٻدھی کھڑا، بس میں ہکو سوال کرینداں، توڑ تک بھاویں رو کے جواب ݙیو تے بھاویں ایویں جواب ݙیو چا۔ جواب میکوں سارے ݙیوے۔ ضروری نہیں بھئی آنسو ہووے تے جواب ݙیوے۔ سوال میݙا اے، میکوں اے ݙساؤ، وطن پیارا ہوندے؟ رقبے زیادہ ہوون تاں، وݙے گھر ہوون تاں، ویرݨ میں آہدا رہناں، کانیاں دا گھر ہووے نا، اے کانیاں دا، اے کانیاں دی کلکی ہووے نا، کانیاں آلی، تاں تاں ہی وطن پیارا ہوندے۔ سید ٹھڈا صاحب ورگے آہدے، کݙہیں مدینے ڳیا ہوویں؟ اڳے آہدے ہر سال وینداں، 7 سال تھی ڳئے کوئی نہ ڳیا۔ اچھا، کیوں؟ رضا دیاں بھیݨاں دے ویݨ نہیں ونڄݨ ݙیندے۔ پہلا قیدی توں ملیں، جیکوں میں اپݨے دل دی پیا ݙسیناں، جتھاں میں رووݨا چاہناں۔ پہلا قیدی توں ملیں۔ اے تجارت، اے زندان اچ ونڄݨا، اے لوگاں نال ملاقاتاں، اے قیدیاں نال ملاقاتاں، اے سارا میݙا بہانہ ہے۔ سید ہاں، حسین دا ذاکر ہاں، 21 دفعہ زوار ہاں، روضے نال کھڑاں، ہتھ ٻدھی کھڑاں۔ میں نہیں ڄاݨدا او اتنے وݙے عزادار ہو۔ سید تھی کے ہتھ ٻدھے۔ پہلے ویݨ تے 14 سال دے قیدی نال جتنی محبت ہے، اتنی ہے چا کریں۔ سید راضی ہوسی ہا۔ آہدے تجارت، اے ہر چیز بہانہ ہے۔ ڳولیندا وداں، متاں کتھائیں، متاں کتھائیں۔ سید آہدے لاپو ہی سنڄاݨ ویسیں۔ آہدے میکوں امام ملے، میں کیویں نہ سنڄاݨاں؟ سید آہدے میݙو ݙیکھ، میں کون ہاں؟ بھلا ہوئی حال۔ ایویں ہتھ ٻدھنس، دو قدم پچھاں ہٹ بݨ کے آہدے، قیدی تیݙے توں بھل سڳداں، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے تیݙے امام دی کوئی نشانی؟ آہدے میݙے امام دا پیشانی والا نور کتھائیں نہیں لکدا۔ ہتھکڑیاں والے ہتھ چائنس، پریشان وال متھے توں ہٹائنس، نور دی چمک نکلی ہے۔ ایوب دا متھا جنگلے تے آ لڳیا، آہدے اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی آ۔ سید آہدے جیکوں ڳولیندا ودیں اوہا غریب میں، 14 سالاں دا قیدی میں۔ سید آہدے رضا دا بابا میں آں، تیݙا ستواں امام میں۔ بھئی علی رضا، مجلس اچ کوئی وکھرا درد ہے؟ میݙا دل ہے تہاݙے چاچے دے لہجے اچ ہک ویݨ سݨاواں۔ ہتھ ٻنھ ڳیا، آہدے مولا اجازت۔ سید آہدے کنوں ویندیں؟ آہدے مولا ڳولیندا ودا ہامی، میکوں لبھدا نہ وے۔ لبھ پئیں جیڑھے میݙے کنوں خزانے جمع کروینداں، تیݙیاں کڑیاں لوینداں، وطن تے ول جُل دھیا تھک پئی آں۔ او جݙاں عید آندی ہے، تیݙیاں دھیاں دروازے تے آ ٻہندیاں۔ اڄ انہاں دھیاں دی کیڑھی عید ہے، جنہاں دے پیو کوں 14 سال۔ حوصلہ، ہتھ پکڑو، ہتھ پکڑو۔ حوصلہ، حوصلہ میرا، ہتھ پکڑو۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ سید آہدے کہیں دی دولت نال میݙے زیور نہیں لاوݨے۔ اللہ دی رضا نال میݙے زیور لاہوں۔ آہدے مولا ہک واری بازار ونڄݨ ݙیو۔ بازار کیوں ہے؟ تہاݙا مامݨ ہے نا، تہاݙی پوشاک ہے نا، تیریاں دھیاں دیاں چادراں ہے نا، تیرے پتراں دیاں مامݨ ہے نا، سید ہاں۔ جتھاں جتھاں سید ٻیٹھے ہو، ٻیا کوئی ہائے کرے نہ کرے، سید اچی ہائے کرائے۔ سید آہدے کجھ نہ آݨے، پھر پوویں تاں ہک کفن گھدی آویں۔ پل بغداد تے لڳاویں کہ مسافر دا جنازہ، جیندی ادھی ادھ۔ ڳل لاؤ سید کوں، ڳل لاؤ سید کوں۔ حوصلہ، حوصلہ۔ ریاست آلیو، قبر حسین تے میݙا ہتھ ہے۔ مجلس درد اتنا ہے، میݙا دل ہے میں تہاݙے نال ویݨ کر کے روواں۔ لفظ پڑھوں کوئی نہ می، لفظ پڑھدا۔ سید آہدے ٹر ونڄ، توں 25 دی دیگر کوں ولیں۔ ہتھ ٻنھ کے آہدے مولا کیوں ٹریندے ہو؟ سید آہدے امام ڄاݨدا۔ تیݙی 4 سالاں دی دھی ہے، جیندی سکی ماں مر ڳئی ہے، تیکوں یاد کر کے روندی ہے۔ سید آہدے تیݙی نہ رووے، میݙیاں دی اپݨی قسمت۔ سید آہدے تیݙی نہ رووے، میݙیاں دا۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ حوصلہ، جوانی ہو ڳئی۔ حوصلہ بھیݨاں نصیب ہووے۔ اچھا بابا نوکر ہاں، تیݙی نہ رووے، میݙیاں دی اپݨی قسمت۔ بابا جی لفظ سݨیندا پیاں، تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، لفظ پڑھدا۔ ایوب اپݨے گھر اچ آئے، ایوب دی 4 سالاں دی ویرݨ دھی ہے، جیں پیو دے اڳوں کھاݨا رکھے، ایوب آہدے کھاݨا چا گھن، کھاݨے کھاوݨ دی رت گزر ڳئی ہے۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے بابا پریشان ہو تھیویں، جیڑھے کوئی بے وارث ہوئے نا، تجارت جو گھاٹا آ ڳئی ہے، توں کھاݨا کھا، میں برقع پیندی ہاں، سدھے مدینے ڄلدے آئے۔ توں ستویں امام دے دروازے تے کھڑا رہویں، میں اندروں لڳی ویساں۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھساں، مولا میݙے پیو کوں تجارت جو گھاٹا آ ڳئے۔ ایوب آہدے رویندی ایہا ڳل ہے، جیندے دروازے تے اساں ویندے ہیں، اوکوں 14 سال تھی ڳئے قیداں کھڑا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ ݙے، حوصلہ ݙے، حوصلہ۔ سہی کڈھو، سہی کڈھو، روزے نال ہو، سہی کڈھو۔ مل ڳئی زہر۔ دروغے کوں آہدے میݙے قریب آ۔ دروغا قریب آئے۔ سید آہدے ݙسا، میکوں کتنا سال؟ جیڑھے روزے دار ٻیٹھے ہو، آہدے قیدی تیکوں 14واں سال۔ سید آہدے 14، اچھا بابا، نوکر، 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 نوکر۔ حوصلہ بابا، نوکر۔ اے ہتھ ٻدھی کھڑا ویرݨ، میں آپ وی روزے نال کھڑا۔ بابا جی، میں آکھݨا چاہنا، ہک ویݨ کرݨا چاہنا، سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ آہدے کتنا سال ہے؟ آہدے قیدی تیکوں 14واں سال۔ آہدے 14 سالاں دے عرصے اچ کݙاہیں میں تیکوں آکھا ہووے میکوں ٹھنڈا پاݨی ݙے؟ آہدے نہیں قیدی۔ سید آہدے ترائے ترائے ݙینہہ میکوں کھاݨا نہ ملیندا، میں کݙاہیں کھاݨا منگا ہووے؟ آہدے نہیں قیدی، ٻیا کوئی ہائے کرے نہ کرے، جیندے گھر دھی ٻیٹھی ہے، اچی ہائے کرے۔ سید آہدے میݙا پہلا سوال ہے، زیور لہا، میں دھیاں کوں ملݨ وینداں۔ حوصلہ، حوصلہ، ہݨ کہندا کہندا آکھاں، ہتھ پکڑو۔ آہدے میں نہیں لہا سڳدا۔ سید آہدے میں تہاݙا قیدی نہ، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ میرے امام نعرۂ تکبیر بلند کیتے، زیور تلے ڈھہہ پئین۔ جݙاں دا بابا ٹرا نے سید آہدا، بھیݨاں بستراں تے نین سمدیاں، قالیناں تے رضا دیاں بھیݨاں نین سمدیاں۔ مٹی تے گولدارا بݨاوے نا، قم دی ملکات اچ پیو دی ذاکرہ بݨیا، پیو دیاں ݙکھاں دیاں ڳالھیں سݨاویا۔ ٻیاں بھیݨیں ہک ٻئے کوں ڳل لیندے لیندے مٹی تے سم ونڄا۔ شالا شیعہ نہ ہووے جیڑھا اچی ہائے نہ کرے۔ دھیاں مٹی تے ستیاں پئین۔ میݙا امام اوں دھی دے سامݨے جھکا ہے، جیڑھی قم دیاں پہاڑیاں چوں رل کے مر ڳئی۔ دھی دا سر چمݨ لڳے جو رضا دی ماں دی اکھ کھلی ہے۔ بی بی آہدی ہے، ستیاں دا منہ نہ چم، میں آپ جڳے۔ حوصلہ کریں بھائی۔ اسے وین دا بابا جی حکم ملے۔ اسے وین دا حکم ملے۔ جیڑھا وین میں پڑھݨا چاہنا، جیڑھے کڑیال جوان ہو، دھیاں مٹی توں اٹھین، سید آہدے میݙیاں دھیاں، میں آیا نہ میں ول ونڄݨے، آیا تہاݙا ویݨ سݨݨ آں، جیڑھا زندان اچ ٻہہ کے تہاݙا 14 سال میں ویݨ سݨے، او میکوں ویݨ سݨاؤ تے ڳل لاؤ۔ رضا دیاں بھیݨاں جیڑھا ویݨ کیتے ماتم کریسیں، رو کے آہدن دھیاں ݙاڈھیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن تے آ، دھیاں ݙاڈھیاں رل ڳئیاں نی، قیدی بابا وطن تے آ، ݙاڈھا تنگ زندان سُڑیندے، نہ ہوا نہ ٻہݨ دی۔ سید آہدے میݙیاں دھیاں، میں تہاݙی غربت تے رووݨا چاہنا، میکوں کوئی غربت بھرا ویݨ سݨاؤ۔ قم دی ملکہ پیو دے ڳل اچ ٻانہہ پا کے آہدن، بابا، ایں توں وݙی غربت تیݙی دھیاں دی کیا ہووے؟ گزری 28 تاں ڳئیاں نی، بابا دھیاں وسر ڳئیاں۔ سارا ݙینہہ دروازہ مالک، روندا رہندے پتر رضا۔ بس کراں بھائی، چھوڑ ݙیواں۔ علی رضا بھائی، چھوڑ، بس کراں۔ ہتھ پکڑو بابا۔ میݙا بھرا جیݙا وݙا ذاکر ہے، اوݙا وݙا عزادار ہے۔ میں آکھے میں چھوڑینداں، آہدے نہیں سید آہدا ہک ویݨ کر، ذرا ہتھاں دی زیارت کراؤ، توڑ تک ذرا ہتھاں دی زیارت کراؤ، جیندے ہتھ نال ہن ذرا ہتھاں دی زیارت کراؤ۔ انہاں ہتھاں کوں سلام، انہاں اکھیاں کوں سلام، انہاں رخساراں کوں سلام، جتھاں ماتم پئے کریندے ہو، جنہاں گلیاں بازاراں چ رووݨے ہو، جنہاں گھر دے ویہڑیاں توڑی رووݨے ہو۔ سید آہدے میݙیاں دھیاں، ہک ݙکھ ہے جیڑھا تہاݙے بابے کوں نہیں بھلݨا۔ بابا کیڑھا ݙکھ نہیں بھلݨا؟ سید آہدے ہر کہیں دا ملاقاتی آئے، تہاݙے بابے دا ملاقاتی کوئی نہیں آیا۔ قم دی ملکہ آہدی بابا، تیݙیاں دھیاں دی مجبوری آئی۔ بابا کیڑھی مجبوری آ؟ رضا دیاں بھیݨاں پیو دے گل اچ ٻانہہ پا کے آہدن، برقعے ہوندے ملݨ وی آ، آ کے تیکوں ڳل نال لاؤں۔ جیڑھے ویرݨ بھیڄے ہاسے، ݙس تیکوں کوئی آ ملیا۔ پورا پنڈال ماتم کرے رضا دیاں بھیݨاں دی غربت تے۔ پورا پنڈال ماتم کرے۔ تیکوں کوئی ہاں ملیا، جیڑھے ویرݨ بھیڄے ہاسے، ݙس تیکوں کوئی۔ رکھو پورا بلال سجاد سر تے رکھو، رکھو پورا بلال سجاد سر تے رکھو، جتھاں جتھاں کھڑے ہو سجاد سر تے رکھو۔ پیو دے گھر اچ میں پا کے آ جانا، برقعے ہوندے ملݨ وی آؤں ہا، آ کے تیکوں ڳل نال لؤں ہا، جیڑھے ویرݨ بھیڄے۔ اجرکم اللہ، اجرکم اللہ۔ اے ہن جناب سید مرتضیٰ عاشق آف لوٹیاں والے۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت، ملک پاکستان دا بہت بڑا نام، ذاکر اہل بیت جناب ملک علی رضا کھوکھر صاحب، او زیب منبر ہن۔ انہاں دے بعد ذاکر اہل بیت جناب سید عمران حیدر کاظمی آف بورے والا۔ انہاں دے بعد ذاکر اہل بیت جناب ملک محسن رضا تھہیم صاحب۔